پیارا دوست، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اگر اے دوست توں چاہندیں کہ ہر قسمی پریشانی کولوں میں محفوظ ہوواں، ہر دشمن کوئی ظاہری ہے، کوئی چھپیا ہویا ہے، کوئی وی مطلب تیݙے زندگی دے اندر کوئی تیݙا دشمن ہے، تیکوں اوندا پتہ ہے یا کائنی پتہ، اگر اوندے کولوں تیکوں محفوظ رہݨے تے بہترین عمل ہے، اوکوں کرݨا تیݙا کم ہے اور محفوظ رکھݨا اللہ رب العالمین دی ذات دا کم ہے۔ اللہ رب العالمین دے قرآن پاک دے وچ اے آیت دے الفاظ موجود ہن جیڑھے میں تیکوں ݙساوݨ والا ہاں۔ حسبنا اللہ ونعم الوکیل، 101 مرتبہ۔ اے ݙینہہ دے کہیں حصے دے وچ وی پڑھ سڳدیں۔ ہک جگہ تے ٻہہ کے 101 مرتبہ باوضو تھی کے پڑھ، اپݨے جسم تے پھونک مار، اپݨے پورے جسم تے اپݨے ہتھ مل، پورے جسم دے اتے جتنا وی تیݙے دشمن ہن، کوئی ظاہری ہے، کوئی چھپیا ہویا ہے، تیݙا مقابلہ نہ کر سڳسی۔ اللہ تیکوں ہر دشمن کولوں محفوظ رکھسی۔ اللہ جتنا وی دوست بھرا ہن، پریشانی اچ ہن، کہیں دا کوئی دشمن دے نال مقابلہ ہے، اللہ اوکوں حفاظت نال رکھے۔ اللہ ہر مسلمان دی حفاظت فرماوے، ہر مسلمان دے ٻچیں دی حفاظت فرماوے۔